بزيادة، بس أنا ما سويت شيء من اللي بيحكوا عنه. عرفها، זה בסדר, דברים קורים. כשהם קורים הם מזכירים לנו מה באמת חשוב ביחסים שלנו. זה היה בחור פלסטיני. מסתבר שאחד האנשים שעצרנו עושה שליחויות לקפה שלך. احكي لي عن المرأة. أي مرة؟ اللي شغلت معكم. סלים? נקרא סלים? سليم، تذكرت اسمها هلا؟ بيسان أنا آسف. على الخيانة ولا على الكذب؟ ست بسام، حسيتي معي إنه جوزك بيشوف نسوان غيرك؟